هنا غادي نفهمكم على tout ce qui est liaison ما بين le back et le front. Donc on a le front, on a le back, on a la base de données, database. Donc sur le front c'est l'IHM. C'est à partir du front on va requêter vers le back et lui il va rechercher des données ou là des trucs à partir de la base de données. Donc ça, on a une communication entre le front et le back pour faire des transactions. Donc comme transaction, comme exemple, واش كاين comme transaction كاين on a بجي comme ça là تعقل عليها. On a le get pour récupérer quelque chose, récup quelque chose. On a le post pour poster quelque chose, pour enregistrer ou créer quelque chose sur la base de données par exemple. On a le put, ça veut dire c'est le update. C'est s'il y a quelque chose et tu veux le mettre à jour, tu fais une opération put. Et il y a l'opération delete, effacer. Voilà, c'est les quatre opérations possibles dans un système en général. Donc on a l'IHM. l'IHM هما les écrans, هما tout ce qui est HTML ou tout ce qui est visible l'utilisateur, c'est l'IHM. Donc واش عندنا comme technologie en général. كاين deux types de IHM. Il y a des IHM كاين غير باج وحده single page ودير فيها كلش كما نقولوا متكليكي ما تروحش une autre page vraiment غير فيها وتزيد صوالح ولا تنقص صوالح ولا حاجه. كما هذا البرانسيب يعتمد عليه par exemple Angular يخدم بهذه لا مانيير single page. Il y a aussi le multi-page, par exemple les autres technologies اللي كاينين في الفرونت par exemple PHP etc. Donc هنا comme technologie واش قاعدين نلقاو comme technologie sur le front. On a par exemple Angular, Angular JS c'est-à-dire l'oul, Angular 2, Angular 4 etc. Maintenant on va se le 7 ou le 9. On a PHP par exemple. On a PHP. Ça c'est les technologies. Mais derrière, c'est des langages, il y a des langages derrière. Par exemple, dans Angular par exemple, Angular JS, on a de JavaScript. Angular 2, on a du TypeScript. TypeScript. وهذا هو اللي بلوز يوتيليزي دروك. والحوايج اللي راهم شايعين بزاف كلهم تكنولوجي ولا راهم ملاح دروك والناس كاع دومونديهم. كاين لونغولار، كاين واحد اخر يقولوا رياكت JS. Ça c'est très demandé, c'est du JavaScript. Donc sur le front, vraiment الناس راهم تعتمد هاد ces derniers temps, c'est هاد les 2 ans توالا les technologies vraiment راهم فريع زعما كما نقولوا لهم راهم utiliser كاع اكثر. Angular, React JS. علاش؟ parce que في JavaScript الميزه نتاعو il est rapide وكلش, il n'est pas lourd, mais il demande une logique spéciale ليه. عنده une logique مش كيما جافا نورمال ولا ماشي de l'orienté objet, c'est vraiment حاجه سبيسيال تاع لازم تعلمها كما نقولوا. Il y a le TypeScript. Le TypeScript c'est juste une version de JavaScript mais orientée objet. Donc tu peux programmer des objets à l'intérieur d'autres objets, tu mets juste un point pour accéder à un truc à l'intérieur de l'objet ou un truc comme ça. حوايج تاع l'orienté objet. Comme Java, comme tout ce qui est C++ ou la حاجه كما هكا. Donc c'est de l'orienté objet. Donc sur le front, واش عندنا comme technologie مشايعين. كاين Angular JS 2, 4 jusqu'à 7 ou la 9. Donc là je pense jusqu'à 9. كاين PHP, كاين React JS, كاين JSF par exemple. Il y a par exemple JSF, تاني كاين plusieurs. المهم انا عطيتكم غير un exemple. هذا JSF c'est vraiment du Java, juste du Java pur.
React.js, c'est du JavaScript. PHP, c'est du PHP, c'est un langage à part. AngularJS, ou là Angular 2, etc. AngularJS, c'est JavaScript. Angular 2, c'est juste de TypeScript. Et l'Angular 2, ou SS, Angular 4 jusqu'à 7, c'est pas des vraies versions. C'est juste une mise à jour à Angular 2. Donc en réalité, il y a Angular JS ou Angular 2. Mais il n'existe pas Angular 3, mais il n'existe. Angular 3 ما يكزيستيش باسكو سي اون فيرسيون خدموها غير اون انترن وما ما فاليدوهاش للناس الاستعمال العام كما نقولوا. اوكي دونك عندنا لي اش ام، عندنا لو فرونت تاعنا، عندنا لو باك، وعندنا لا باز دو دوني. دونك هنا خصنا نجيريو لا كومونيكاسيون entre هاد لي نيفو. دونك pour la communication entre le front ou le back, عندنا des technologies ou la technologie la plus utilisée maintenant c'est REST. C'est la technologie REST. C'est la technologie REST. واش تدير هاد la technologie REST؟ هادي تسمح لك باش تكومونيكي ما بين front و le back d'une manière homogène كما نقولوا. كيما تبعت منا لهنا كيما تبعت منا لهنا. genre l'objet اللي راح يكون جينيري هنا يكون du même type من l'objet اللي غادي يكون في الروتور. و généralement c'est quoi l'objet le plus utilisé دروك و سي بون اللي راهم كما نقولوا tout le monde يخدم عليها c'est les objets JSON. Les objets JSON, c'est quoi? C'est juste un objet normal, hypertexte. اللي تقدر تبعته en web كما نقولوا في l'URL. ou le front par exemple. Si je donne un exemple par exemple في الفرونت تخدم un contrat تعمر un formulaire par exemple. هاد الفورمولير اللي دوني اللي عمرتهم في الفورمولير غادي تعمرو في ان objet. وهاد l'objet par exemple tu حاب تكري بهاد لي دوني هاد الفورمولير اللي عمرت حاب تكري un contrat. هنا tu vas faire quoi? Tu vas faire un post de cet objet. L'objet, sur le front, il va être traduit en objet JSON. Je vais dire en hypertexte. Je vais dire www, il faut un hypertexte. l'HTML. Donc il faut l'objet, le back. Ou le back, il va traduire. Je vais traiter. Et puis, enregistrer la base de données. Donc l'objet JSON, c'est un objet simpliste كما نقولوا. واش فيه par exemple زعما كما نقولوا انت عملت un formulaire فيه nom prénom et autre chose. هو كيفاش غادي يكون الشكل تاع الجيزون dans ce cas là؟ غادي يكون غير هكا، يكون un objet JSON vide, c'est ça. Empty. Un objet JSON c'est juste de crochet. Par exemple dans le cas تاعنا l'exemple اللي عطيته لك exemple نتاع formulaire par exemple formulaire اسمه contrat. تسمى واش غادي يخرج لك l'objet غادي يخرج لك هادو لي كروشي ou à l'intérieur c'est l'objet تاع contract 2 points et là tu auras aussi d'autres crochets ou le داخل à l'intérieur c'est les objets تاعك name par exemple 2 points Ibrahim âge 40 je ne sais pas 40 ans etc. donc l'objet غادي يكون sur cette forme شكل بسيط باش يكون رابيد في الكومونيكاسيون. دونك في لي تكنولوجي جداد كاع نخدموا بيان باغ مع انجولار مع رياكت جي اس مع بي اش بي اي تو سي دي اوبجي جيسون qui vont être transmis entre هادي وهادي. دونك لي اش ام تاعنا راح تبعت باغ اكزومبل هاد لوبجي تبعتو اون بوست تبوستيه لهادي وهذا غادي يروح يتريتي وراح يونجستري في لا باز دو دوني و il va remettre une réponse بلي سي بون انجستري. لي ميساج اللي تبعتو هادو لي ميساج ستاندار تاع الويب كما نقولوا 200 ça veut dire que c'est OK statut OK. 204 ça veut dire ما لقاش ريزولتا. قلت له عطيت له ان get عطيت له un ID عطيت له un nom par exemple Brahim en paramètre. Lui il va traiter, il va chercher dans la base de données s'il y a quelqu'un qui porte le nom Brahim. S'il trouve pas, il va répondre par un 204. Donc le back a dit le front il bat le 204. Ça veut dire que introuvable par exemple. Quelles les erreurs 500? Ça veut dire qu'il y a un problème sur le back. 500 erreur 500 si tu auras une erreur 500 tu compte sur le front جاتك erreur 500 ça veut dire que le back تاعك il n'a pas fonctionné. كاين null pointer exception ولا حاجه. لما جات حاجه قسمه على الصفر ولا عفسه c'est pour ça يرجع لك 500.
erreur 400 c'est l'erreur de communication entre l'autre. المهم هاد لي كود تسمى بار انترنت شائعين، كاين 203 كاين 204 كاين 505 كاين 500 كاين 400. كما نقولوا لي 200 معناها حاجه ريوسات وصلت وخدمت. مي هنا باغ مش يكون عندك 00 معناها اوكي، مي يكون عندك 01 معناها حاجه، 03 معناها حاجه، 04 معناها حاجه. كاين لي 0300 وكاين لي 0400 كاين لي 0500. كل وحده تاعها، وحده تاع السيرفر، وحده تاع الكومونيكاسيون مع السيرفر، واحد اخرين تاع حوايج اخرين، واحد والاخرين تاع الريوسيت. دونك هادو تقدر تريفيزيهم تشوفهم ديريكتومون تحوسوا بار انترنت تلقى لي كود هادو. مي ماشي حاجه مهمه هادي، ما يسقسيو عليها ما والو، هادي حاجه ابار. نقولوا هادي حاجه ثقافه عامه كما نقولوا. المهم نرجعوا للموضوع تاعنا. دونك عندنا هنا عندنا لي اشن تاعنا وعندنا لو باك. دونك لي اشن تاعنا باغ اكزومبل اون سيبوزون بعد خدمنا ان اوبجي في الفرونت سموه كونترا وبعثنا اون فورما جيسون. لو باك تاعنا ما راش فيه غير une seule couche pour traiter tout ce qu'il vient. Ça veut dire que même le bac تاعنا راه مقسم على دي بارتي، وهادو هما لو سوكل تكنيك، هادو اللي يعيطوا له لو سوكل تكنيك، حاجه اللي كاينه سور لو باك. هي لو سوكل تكنيك جينيرالمون يقسموها لتروا بارتي. لا بارتي الاولى هي لا بارتي كونترولور، ça veut dire les API ولا يقولوا لهم تاني les services back. parce que au niveau de من تشوفها كموديل فيو كونترولور، من تشوف منه وتجي رايح غادي تشوف باللي هادو تعتبر كاع واش يخرج من هادي تعتبرو سي دي سيرفيس. مي اون رياليتي من تدخل داخل ان انتيريور هادي نقسمها بليزيور ايتاب. كاين ايتاب الاولى تاع الاستقبال تاع المعلومه ولا تاع تجهيز المعلومه باش تقد تروح للباك، يعني تحويل تاعها لجيزون ولا كونفيرسيون تاعها لجيزون باش تقد تنتريتيوها. هي لا بارتي سيرفيس اي لي لا بارتي داتا. دونك هاد لو باك تاعنا مقسم لتروا بارتي. لا بارتي كونترولور، لا بارتي كونترولور جينيرالمون يعطوا لا بارتي ريست، هي هادي لا بارتي ريست، باسكو سي هنا يوقع التريتمون تاع ريست. لي سيرفيس باك اللي غادي يكون تخدم نتا هنا، لي زابي اللي غادي تخدم ريست. واسمو المهمه تاعو الريست، هو المهمه تاعو يسهل لك الكومونيكاسيون مع ان فرونت اللي يتعامل باغ اكزومبل بجيزون ولا باوتر اوبجي هيبر تكست. في لوكا تاعنا نهضروا على جيزون باسكو هو اللي راه دوكا شائع وكاين تقريبا غير جيزون دروك. دونك لو ريست تاعنا شنو غادي يعمل؟ نتا غادي من باغ اكزومبل دوموندي ان جيت دان كونترا كي لا باغ اكزومبل ان كونترا اللي فيه ابراهيم باغ اكزومبل. هنا واش غادي يصرا؟ هنا غادي تبعث لا روكيت تاعك، غادي تبعث لا دوموند تاعك. لا دوموند تاعك غادي تفوت تمشي لو باك. لو باك شنو غادي يعمل؟ غادي يقبط هاد لوبجي جيزون، غادي يحول هاد الجيزون غادي يحولو ان دي تي او. DTO ça veut dire quoi? DTO c'est un objet normal Java mais il est plus léger ويركب مع التحويل المباشر نتاع REST. tu vois REST c'est un API, c'est un outil كما نقولوا، c'est un API اللي يسمح لنا بالتحويل ولا التحويل dans les deux sens نتاع les objets JSON par exemple pour communiquer مع un front ولا. donc l'objet تاعك تا غادي باش تقول باللي لا دوموند تاعك باغ اكزومبل حنا قلنا ان جيت اون سون فو. نبداو حنا نعطيك ان اكزومبل بان بوست بعد نرجعوا لو جيت. باغ اكزومبل بوست حاب تخدم ان كونطرا اللي فيها هادي فيها ابراهيم 40 ans. هنا واش يصرا؟ هنا لو فرونت تاعك راح يبعث ان اوبجي جيزون في لونتيت تاعو غادي يقول باللي هذا سي ان بوست، غادي يقول بلي سي ان بوست. دونك واش راح يدير لو باك غادي يريسيفي هذيك l'objet JSON, il va traduire en objet presque un objet Java normal. C'est un objet de transition. À l'intérieur تلقى la même chose، تلقى هاد لي دوني اللي كاينين هنايا في الجيزون تلقاهم داخل في دي تي او. باش تقدر تصوفغاردي هذه في لا باز دو دوني. لا باز دو دوني ما تتعاملش تخدمش ديريكتومون بجيزون تحطو في لا باز دو دوني ولا دي تي او تحطو في لا باز دو دوني، نو لازم تحطلو اون اونتيتي معناها ان اوبجي جافا اوردينير. دونك في لو كا تاع لي سيرفيس
في لو كا تاع السيرفيس لازم ça une conversion de DTO vers une entité تاع les objets. Ça veut dire que l'objet اللي غادي يجي هنا JSON يتحول DTO grâce à la couche REST. و la couche REST DTO تاعها نحولو entité باش نقدرو نتريتيوه كيما نقولو إلا كان كاين كالكول يصرا باغ اكزومبل يعطيك ان ريزولتا بارابور لاج ولا بارابور العفسه ولا يصرا هنا في او نيفو دي سيرفيس. او نيفو دي سيرفيس نعم نديرو كاع الحسابات لي كالكول القسمه الجمع ان سيرفيس ولا نحولو حاجه ولا نديرو باغ اكزومبل ابراهيم نرجعوه او ماجيسكول كاع باش نقدرو نكتبو في لاباز دوني ولا عفسه تصرا في السيرفيس. لازم تندار في السيرفيس ما تندارش في الكونترولور سي جوست باش يستقبل ومن بعد نديرو لا كونفيرسيون. هنا نديرو التريتمون تاعنا من بعد نجيو لا بارتي يعيطولها لا بارتي مابينغ يعني لا بارتي اللي تحول لك هاد لونتيتي في لا باز دو دوني تاعك. وهاد لا بارتي يعيطولها هاد لا بارتي يكون فيها بعد نهضرك على التكنولوجي. المهم حنا نهضرو على غير لو كان تاع لو بوست لوبجي يتحول جيزون ينبعث هنا يتعاود يولي ان دي تي او من دي تي او يولي اونتيتي باش نقدروا نعملوا عليه ان تريتمون. الا كاين ان تريتمون نديروه الا ما كانش ان تريتمون نبعثوه المابينغ واش راح نديرو راح نبعثوه لا باز دو دوني. وهنا غادي تكون كاينه غير الكونفيغوراسيون تاع لا باز دو دوني في هاد لا بارتي تاع مابينغ حاجه تاع لا باز دو دوني. دونك هنا نلقاو كوم تكنولوجي في لا بروميير كوش نلقاو ريست نلقاو ان في سي عفايس هكا عفايس تاع ان في سي تو تابعين للريست باسكو ريست فيه بزاف تاع لي زوبسيون فيها بزاف تاع لا مانيير دو فير فاهم. مي بون المهم هذه فيها لا تكنولوجي ريست. لي سيرفيس فيها التحويل هذا تاع لي زونتيتي يوقع كاع لي كالكول الحسابات كلش يوقع سو نيفو لا. بعد ملي غادي تكمل مع لوبجي تاعك هذا لونتيتي تاعك لوبجي تاعك تكمل معاها الفو المابي. هنايا تدخل في لا تكنولوجي هيبرنيت. هيبرنيت il est pour la persistance معناها تونجتي sur la base دوني يعيطولها la persistance يعني لو مابينغ la persistance. هيبرنيت يسمح لك باش تقدر تكتب دو SQL تقدر تبعث دي روكيت SQL لا باز دو دوني تاعك. دونك او نيفو دو تاع هاد لاكوش نجمو نكتبو دو SQL ونجمو نكتبو دو HQL. HQL c'est Hibernate Query Language. Ça c'est SQL, c'est je me souviens plus de S mais bon, c'est Query Language. Le HQL c'est vraiment pour Hibernate, c'est un langage spécial تاع Hibernate. تقدر تكتب بيه une requête. Par exemple là انت حاب تكريي un contrat. Donc la requête تاعك واش راح تكون؟ Par exemple l'objet هنا بعت هاد l'objet وقال بلي هذا c'est un poste. دونك واش راح يصرى هنا غادي نبعث لوبجي سو لا فورم جيزون. دونك سور لو فرونت راح نادريسيو لابي اون بيرسون كما نقولوا هنايا في لو فرونت تاعنا غادي نلقاو لادريس تاع هاد لابي اللي فيه الكريات نتاعنا اللي فيه لو بوست. دونك تلقى www.8080 تاع لوكال هوست ولا تبعتو لهاد لادريس. هو غادي لوبجي غادي يفوت بلي بارامتر وهاد لوبجي غادي يفوت اون بارامتر باسكو ان سيرفيس باك يتحمل دي بارامتر. بعد غادي نوريلك في البروجي كيفاش نفوتو لي بارامتر. دونك لوبجي تاعنا راح يكون كريي ان جيزون ابارتير. هذا هو الجيزون تاعنا اللي راح تكون كريي ابارتير دو فرونت. الفرونت غادي يوصل لو باك غادي يشد هاد لوبجي ويقول بلي هذا سي ان بوست سي بون. دونك واش راح يدير راح نكونفيرتيو في لا كوش سيرفيس نكونفيرتيو دو دي تي او فيغ اونتيتي باش نقدروا نديرو هاك عفسه. باغ اكزومبل حنا سيبوزون حنا ما غاديش نديرو موديفيكاسيون ما غاديش باغ اكزومبل نبدلو ماجيسكول مينيسكول ولا نزيدو كاش عفسه لداخل في لوبجي ولا. دونك واش نديرو ديريكتومون نروح نمابيوها في لا باز دو دوني. باش نمابيوها في لا باز دو دوني باش نبيرسيستيو في لا باز دو دوني فوتو مع ايبرنيت. دونك في ايبرنيت واش راح نديرو في السيرفيس تاعنا في ايبرنيت او نيفو تاع الداتا واش نديرو لا روكيت تاعنا نديرو سيليكت باغ اكزومبل نديرو ça c'est une création. دونك معناها لازم نديرو insert وانت تقول واش تانسيري في كال طابل راك فاهم. تكتب لا روكيت تاعك نورمال بالاس كيو ال تقدر تكتبها اوسي بالاش كيو ال. اش كيو ال سي بلو
SQL c'est un langage qui يسمح لك باش manipuler des objets plus que juste une simple requête. Par exemple pour la sélection, donc لما تقول select étoile from contrat, select étoile from contrat, ça veut dire غادي récupérer كاع واش كاين في لا باز دو دوني في لا طابل كونترا، راح يريكوبيري كاع لي دوني اللي كاينين، تسمى غادي يجبد كاع الناس اللي اونجستريين، كاع لي كونترا اللي كاينين مونجستريين ما بيناتهم ابراهيم اللي هم سوفغاردي باغ اكزومبل. مي اون اش كيو ما تكتبش هكا، اون اش كيو تكتب سيليكت كونترا en tant que objet, en tant qu'entité from contrat. هذه لا روكيت اش كيو ال سيليكت كونترا باسكو نتا غادي تسيليكسيوني حاجه اللي بالنسبه ليه سطر تاع انجستريمون ان انجسترمون بالنسبه لي سي ان اوبجي. دونك تقول سيليكت كونترا فروم لا تابل كونترا، غادي يفهم بلي لو نون تاع لا تابل اللي كاينه في لا باز دو دوني، و لوبجي ماشي ايطوال ولا ما تخدمش كما دو الاس كيو ال بيور دور، لا هنا فريمون عنده ان لونغاج سبيسيال بيه، و لا ديفيرونس تبان فريمون ماشي في هذه صح سي سامبل، مي لا ديفيرونس تبان في au niveau تاع لي جوينتور اي تو، ça c'est un autre ça c'est autre chose. Donc l'objet تاعنا يكون في الفرونت يتحول جيسون au niveau du front، ينبعث en hypertext. La couche reste تاعنا elle va le convertir en DTO. après باش نقدروا نتريتيوه نحولو entité نخدمو فيه، بعد ما نكملو الخدمه فيه الا حبينا نبيرسيستيوه في لا باز دو دوني on passe à la partie data. la partie data راح نبيرسيستيو هاد لونتيتي تاعنا، واللي غادي تكون سو لا فورم دون روكيت، ولا لي روكيت راهم باينين يحملوا نفس الشيء. جوستومون علاش كنا نهضروا على get post put et delete، سي فريمون بارابور على باز دو دوني. هنا نقدروا نديروا ان get، نديروا ان select، نديروا ان post، نديروا معناها insert، put معناها update، و delete نكتبهم خير get c'est select، c'est de l'SQL، وهادو c'est service possible. Ok, donc le get ça veut dire select, le post ça veut dire insert SQL, le put c'est update et le delete c'est delete. Donc هادو هما الحوايج كيفاش تترادوي لهادو، باسكو هادو هما لي سيرفيس بازيك كما نقولو اللي كاينين اللي يستعملوهم في tous les projets. Voilà, ça c'est les couches تاع tout un projet. Donc واش لازم نروتونيو من هادي، نروتونيو l'aller et le retour. Donc l'aller يكون sur le front راح يكون sous la forme d'une requête d'une demande vers le back، adressée vers le service concerné، نبعثوا l'objet JSON en paramètre. La partie reste elle fait la conversion de JSON vers DTO. La partie service نديرو فيها DTO vers entité، نديرو واش لازم نديرو comme traitement. Et la partie back la partie data on met on persiste هاد l'objet تاعنا نبريباريوها باش يروح لا باز دو دوني، و à partir de hibernate نقدروا نريكيتيو باش نحطو في لا باز ولا نريكيبيرو من لا باز ولا نمحيو من لا باز. دونك فوالا سما دوك هنا جيزون تتحول DTO، تتحول entité، تتحول روكيت، وهنا باز ما عطاك ريزولتا درنا ان جيت، دوك عندك ان ريزولتا غادي نرتونيوه، واش يصرى هنا غادي يرجع لك ان اوبجي نمابيوه باش يتحط انتيتي، امبوسيبل تفوت منها ديريكتومون دي تي، ما تقدرش لوبجي اللي غادي يجي من نعمل اون روكيت اس كيو ال، لوبجي اللي غادي يتروتورنا لازم يكون انتيتي. دوك نتحصلوا على انتيتي، لونتيتي نديروا لها واش نحبوا كوم تريتمون، الا ما كانش تريتمون نحولوها، ولا كاين تريتمون تريتيو، الا ما كانش تريتمون ولا كملنا تريتمون نحولوها دي تي او، و دي تي او grâce à REST il va être converti automatiquement le JSON ou une back le front. Donc c'est ça le chemin اللي يندر. دونك نجمو نقولو تاني بلي
وهذا هو اللي يعيطولو السوكل تكنيك. دونك لو سوكل تكنيك سي فريمون سا. Et à l'intérieur كاين toutes les technologies. Donc le bac تاعنا complet. واش هو الحاجة اللي ديرلو تريتمون، واش الحاجة اللي ديرلو جيستيون تاع البروجي تاعنا، هو مافن. مافن هو اللي راح يدير لنا يتيليشارجي لي فيشي كيلفو ولا حاجة، حوايج اللي عندهم علاقة بغيست يتيليشارجي غيست بداتو. سي مافن اللي راح يتيليشارجي ويدير كلش. dans la partie data c'est Hibernate. Dans la partie contrôleur عندنا REST. des fois يعيطولو RESTful. هادي مين تخدم غير جوست avec REST. كما نقولو ما تسحقش، كما نقولو تسحقش تروح لاباز دوني ولا يقولوا لا RESTful، كما نقولو غير تماك وترجع. كاين دي بروجي مخدومين بهاد لا مانيير، كما نقولو مكانش اون باز دو دوني ولا لا باز دو دوني اكسيدي ولا دون دي كا، مي هي ملي نقولك RESTful معناها خدمت غير بريست. RESTful هي تقولولو ريست فاهم، هادي اونتر بارونتيز. هنا واش تلقى تاني في لي باز دو دوني، واش تلقى كوم اكزومبل لي باز دو دوني. لي زيكزومبل تاع لي باز دو دوني واش كاين اللي مستعملين كاع اكتر سي اوراكل. سي لو بلو ستابل وكاع باسكو سي لي بايون. كاين بوستغري، كاين ماي اس كيو ال par exemple. Ça c'est les plus utilisés pour l'instant. نقولوا اليوم نستعملوهم كاع اكتر هادو هما. سي اوراكل il est payant. Postgre il est open source. MySQL il est open source. Mais la stabilité c'est Oracle le meilleur. Même Oracle عنده option vu que il est payant وقديم بكري يخدموا بأوراكل و vraiment vraiment خدمة مليحة عندهم. généralement هما واش دايرينلو vraiment un langage تاعو يعيطولو PL SQL. عنده ان لونغاج سبيسيال تاعو اللي تقدر تقول مايل للجافا ويسمح لك دير دي فونكسيوناليتي تاع الجافا سون باسي بار ان باك ولا حاجه. كما نقولوا نتاك باغ اكزومبل حاب دير دي فونكسيون سور لا باز دو دوني تقدر ديرهم اون جافا. دونك هادي زعما اوراكل سي فريمون مطور باسكو سي لي اونسيان اي لي بايون بزاف صوالح. مي تقريبا كاع لي زونتربريز راهم كاع يميلوا للبوستغري باسكو il est plus rapide que MySQL. Il est plus rapide, il est gratuit. Ou tout le temps qu'il y a une mise à jour, tout le temps qu'il y a la communauté elle est active. C'est pour ça qu'on utilise une migration de Oracle vers Postgre. ودي اللي راح يديرها جيلالي وانت تاني ديرها في البروجي تاعك بران. ديرها تاني في البروجي تاعك باللي درتو ميغراسيون من اوراكل لبوستغري باسكو الناس كاع راهم يقلبوها بوستغري دروك. فوالا.